الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وابتغ فيما آتاك الله الدار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن، ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله عز وجل يقول يوم القيامة، إن الله عز وجل يقول يوم القيامة: يا ابن آدم، مرضت فلم تعدني. قال: يا رب، كيف أعودك وأنت رب العالمين؟ قال: أما علمت أن عبدي فلانا مرض فلم تعده؟ أما علمت أنك لو عدته لوجدتني عنده؟ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. مروچی 24 صفر 1446 ہجری، بمطابق 30 اگست 2024 جمعہ روچیں۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا ای جمعہ بابرکتی روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہمے کہ من شمے دیما چہ قرآن چی یک آیتی و چہ اللہ رسول چی یک حدیثی شرف تلاوت حاصل کو، دعا بکن اللہ منا سمجھائنگے، مارا شمارا سمجھگ و پدا مارا عمل توفیق عطا بفرمائیت۔ عزیزان گرامی، اسلام یک جامع دینی، جامع مذہبی، اشی توکا ہر پہلوا ترا روشنائی رسیتا، چاہے کجام بھی پہلوی بہ بی آئی توکا۔ اسلام آرا اگر حصہ بکنے، دو حصہ توکا انت، یک حصہ حقوق اللہ انت، دومی حصہ حقوق العباد انت۔ تو عزیزان گرامی، چمی حقوقاں چی یک حقی بیمار تیمارداری انت۔ یک مردمے بیمار، مریض انت، آئی ءِ تیمارداری ءِ چچو حق و حقوق مئے گوں شمئے پیغمبر ءَ مارا شمارا پیش داشتگ و واضح کتا۔ یقین بکن، اگر تو اے بلائیں بلائیں جو حدیثانی کتاب پچ کن تو حیران بے کہ بیمارانی چہ قدر اسلام ءَ مئے گوں شمئے دین ءَ مارا شمارا ترغیب داتا بیمار ءِ واسطہ، یہاں تک کہ اگر آ وفات کن، وفاتی ءَ چہ بعد بھی آئی جنازہ ءِ شرکت، اودا پدا آئی ءِ دفن تک اودا حاضر بوگ ءِ شرکت، پدا آئی واسطہ یعنی کہ چچو اسلام ءَ ترا چچو روشنائی داتا، یقین بکن کئیوں روشنائی ترا اسلام ءِ متعلقہ داتا اگر تو بزانے۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ مردمانی حقوقانی ادا کنگ در اصل اللہ ءِ رضا، اللہ ءِ راضی کنگ انت۔ سبحان اللہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ان اللہ عز وجل یقول، کہ اللہ تعالی فرمائنی، یعنی حدیث قدسی انت، نبی چہ اللہ ءَ روایت کنگا انت۔ اے بلائیں حدیث انت، یعنی عام حدیث ءَ چہ برزتر اشی درجہ انت، چیا کہ اللہ ءِ نبی چہ اللہ ءَ چہ روایت کنت۔ اللہ پاک فرمائنی، قیامت ءِ روچا، یا ابن آدم، او آدمی چوک، او آدمی اولاد، مرضت فلم تعدنی، من بیمار اتوں تو پرچہ نیتکے منی تیمارداری ءَ، منی چارگا؟ منی حال ءِ پرس ءَ تو چیا نیتکے، بیمار پرسی ءَ تو چیا نیتکے؟ من بیمار اتوں تو پرچہ منی جستا نیتکے؟ قال یا رب کیف اعودک وانت رب العالمین۔ چون من تئی تیمارداری ءَ، تئی بیمار پرسی ءَ، تئی حال ءِ گرگا بیتکنوں، تو وت رب العالمین ئے۔ تو وت خالق کائنات ئے، تو چہ بیماری ءَ چہ پاک ئے۔ یا اللہ، تو وت سلامیں ذاتے ئے، کیف اعودک، چہ پیما من بیتکینوں تئی بیمارداری، تئی تیمارداری بکتیں، تئی حال ءِ پرسی بکتیں۔ قال اما علمت، اللہ پاک فرمانی، زانا ترا معلوم نیت، زانا تو نزانتی گپارا، ان عبدی فلانا مرض فلم تعد، فلان منی بندہ بیمار ات، فلان مردم بیمار ات، منی فلان عبد بیمار ات، تو نشتے آئی ءِ تیمارداری ءَ، تو آئی حال ءِ جست ءَ نشتے۔ فلان منی بندہ مریض ات، تو پرچا آئی حال ءِ جست ءَ نشتے؟ اما علمت انک لو عدته، زانا ترا اے علم نیستا، زانا تئی کرا اے معلومات و علم نیتکگ ات۔ زانا تو نزانتی گپارا، اگر تو بشتینے ہما بیمار ءِ حال ءِ جستا، لوجدتنی عندہ، گڑا تو منا ہمود ہما بیمار ءِ کرا دیستگ ات۔ ما ہما بیمار ءِ کرا اتوں، تو بشتینے گڑا تو منا دیستگ ات۔ یعنی کہ ما اے قدر بیمار ءِ گما قریب، اے قدر اگر تو بشتینے تو منا دیستگ ات۔ تو علماء کرام فرمائنت، اے حدیث ءِ مطابق کہ اللہ پاک فرمانی، اگر تو بشتین اود تو منا دیستگ ات۔ بیمار اگر یک مردمے واسطہ نیک دعا بکن یا بد دعا بکن، ڈائریکٹ قبول بنت۔ بیمار ءِ نیک دعا ڈائریکٹ قبول بیت۔ اگر یکی بیمار ءِ دلا بسورینیت، بیمار ءَ را تکلیف بدنت، بیمار ءَ را بد دعا بدنت، تو ای بھی آئی ءِ اللہ ءِ گورا ای دعا قبول بیت۔ تو پمیشا مریض ءَ را تکلیف مہ دے۔ ڈنی ملکانی توکا جو سمجھداریں ملکاں، باشعوریں ملک انت، اودا یقین بکن، مریض جو اسپتال، بیمارانی جاگہ جو بیمارستان گوشاں، ایران توکا ما شما اسپتال گوشاں، نادراہ جاہ گوشاں، مستشفی عربی توکا گوشاں، اودا باقاعدہ بورڈ لگتگاں، بلائیں بلائیں بورڈ ءِ سرا بلائیں آرن ءِ نشان جتا، پدا ایکس جتا ای سرا۔ یعنی ادا آرن جنگ منع انت یا آرن بجانا منع ہے۔ چیا واسطہ آرن جنگ منع انت؟ چیا توکا اسپتال انت، اسپتال توکا مریض انت، مریض تکلیف بیت، مریض آرا اذیت بیت اگر تو آرن بجنے۔ تو آرن انچیں انچیں گاڑیانی بلائیں بلائیں آرن انت۔ انچیں بلائیں کوچ، انچیں بلائیں ٹرکاں، چونیں چونیں آرن پر، مرچاں و گونڈے گونڈے گاڑیاں چونیں چونیں آرن جتا۔ بالکل شما اگر شر چارتا ای چیز، نوٹ بکن ای چیزا، اینچو آرن کہ اسپتالانی دپا جنگ بی، پاکستان توکا جاگہ جنگ نبی۔ تو حیران ئے کہ چی مسئلہ آخر چو چیا؟ تو در نزانے اسپتالی، ترا کئے ڈرائیونگ لیسن داتا، لیسن توکا قانون موجود ہے کہ لہتیں جاگہ تو آرن جت نہ کنے، آئی توکا اسپتال بی گوننگ گون، بلکہ اول نمبر اسپتال ہے۔ چہ مریض چی لوٹی؟ سکون، راحت۔ آ برے کجام بیماری توکا مبتلا ہے؟ آرا سکون ضرورت ہے۔ تو کہ آرن جنے، آئی سکون خراب بیت۔ آئی واب خراب بیت، آ گڑیت، آئی راحت اتبا خلل کیت۔ اگر ای ٹیما بددعا بکن، ہمیں گاڑی والا را، تو چیشک بددعائی قبول نبی۔ اللہ رسول فرمائے، اللہ پاک فرمائے، من مریض کرا نندوکوں، من مریض کرا ہوں۔ تو منی عزیزاں، باز احتیاط کنگی انت۔ تئی لوگ ءِ توکا بلکہ مریضے است، مچیں لوگ مرچاں چہ مریضاں پر، ہر کسا را اسپتال ءِ گنجائش نہیں۔ مریضے لوگ ءِ توکا نباہ کنے کہ ادا کوکار بکنے، شور بکنے، وتی گونڈوان بھی میرے کوکار۔ بیمار آرا ڈسٹرب مکنت۔ سمجھتے نا؟ بیمار آرا بالکل تکلیف مدیت، بلکہ بیمار نیک دعا حاصل بکنت۔ بیمار کرا انچیں عمل بکن کہ آ ترا نیک دعا بکن، آئی خدمت بکن۔ آئی مطلب اشیں کہ خدمت چی فائدہ حاصل بکن۔ تو بہرحال عزیزان گرامی، اللہ پاک فرمانی، اگر تو بشتینے تو دا من دیستگت۔ حدیث قدسی انت، اے پہ عمل واسطہ انت۔ اے نہیں کہ حدیث من تو انچو بس وانان اے گوش برا گوش، نہ، عمل بکنت۔ گاڑی والا عمل بکنت، عام انسان عمل بکنت۔ ہچ مریض را تکلیف مدیت۔ نو یک مریض را مطلب سردرد گتا پہ زور بس واب کپتا تو کوکار کنے، شور کنے، بلند آواز و گپ جنے۔ صحابہ کراما لوگان توکا مریض بوتا، الوتی گپ جتا۔ مریض یعنی مے وجہ چہ پاد مے۔ حدیث دیما روگا انت۔ اللہ رسول فرمائنیت، اللہ قیامت روچا فرمانی، یا ابن آدم، او آدمی چک، استطعمتک فلم تطعمنی، من ترا چہ ورگ لوٹے تو منا نان ندا، ورگ ندات۔ نو بندہ جست کا، کیف اطعمک وانت رب العالمین؟ چون من ترا نان بداتیں کہ تو رب العالمین ئے، تو وت تو اے جہانانی رودینوک ئے، پالینوک ئے، یا اللہ تو چہ ورگا پاک ئے۔ تو اللہ پاک جواب دنت، قال اما علمت انه استطعمک عبدی فلان، اگر تو منی فلان گژنگیں بندہ را نان بوارینتیں، فلم تطعمه، بلے تو آرا نان نوارینت، فلان بندہ نان لوٹے منی، فلان بندہ ہستی کرا طلب کو من گژنگوں تو آرا نان ندات۔ اما علمت انک لو اطعمه، اگر تو اشرا نان بوارینتیں، لو اطعمته، اگر تو اشرا نان بوارینتیں، لوجدت ذلک عندی، ترا پورا پورا یہ ثواب منی کرا ملتگتا۔ مریض بارا فرمائیں کہ تو من ہمائی کرا دیستگت، نان باری فرمائیں تو ترا پورا ثواب منی کرا ملتگت۔ حدیث فرقہ صرف بچار، گپ فرقہ نوٹ کا۔ مریض کرا فرمائیں کہ تو منا ہمودا دیستگت، نان باری فرمائیں کہ تو اجر منی کرا چہ حاصل کتگت۔ یعنی اگر تو اشرا نان بوارینتیں۔ یا ابن آدم، او آدمی چک و نماسگاں، او آدمی اولاد، استسقیتک فلم تسقنی، من ترا چہ آپ لوٹے۔ استسقیتک، من ترا چہ آپ لوٹے، تو منا آپ ندات۔ من تنگ اتوں، من پریشان اتوں، من تکلیف اتوں، من ترا چہ چاتی لوٹے، ترا چہ بوری لوٹے، ترا چہ موٹری لوٹے، ترا اللہ داتگا تئی کرا استا درو موجود ات، لیکن تو منا ندات، ورگی آپ تو منا ندات، من چون تنگ اتوں، ترا من آپ لوٹے تو منا ندات۔ نو اے بندہ گوشیت، یا رب کیف اسقیتک، اللہ من ترا چون آپ بداتیں؟ تو گوشے کہ من تنگ اتوں تو منا آپ ندا، ربا من ترا چون آپ بداتیں؟ وانت رب العالمین، دوئیں جہانانی پروردگار و وارینوک و چارینوک و نوشارینوک تو ئے۔ قال استسقاک، گوشتی منی فلان بندہ آپ لوٹے۔ استسقاک عبدی، فلان بندہ منی تنگا پہ آپ واسطہ، ضرورت مندہ پہ آپ واسطہ، یا یہ مچ مرگا تم پہ آپ واسطہ، کجام وڑیا تئی کرا آپ لوٹگا ات۔ فلم تسقه، تو آرا آپ نہ وارینت۔ اما علمت، اگر تو اے چیز آرا بزانتی، یعنی عمل بکتی، انک لو سقیت لوجدت ذلک عندی، اگر تو آرا آپ وارینتی، گڑا ایشی اجر آرا تو چما حاصل کتگ ات، ایشی ثواب ترا چما چی ملتگ ات۔ تو اللہ پاک فرمانی ترا ثواب من وت داتگ ات، لیکن تو آ روچی ثواب حاصل نہ کت۔ تو اے حدیث منا ترا ترغیب دیگا انت۔ بیمارانی خیالداری بکنت، گژنگانی خیالداری بکنت، تنگانی خیالداری بکنت، بے پچانی خیالداری بکنت۔ دگہ دنیا ءِ تہا بازیں مشکلات استاں، بازیں ایر و چیر استاں، بازیں دگہ چست و ایر استاں، درساں خیالداری بکنت۔ اے درسیں چیزانی توکا مردمانی خیالا بدارت۔ تو کہ خیالداری کنے، اللہ پاک پر تئی خیالداری کنت۔ عبداللہ بن مبارک بلائیں محدث، بلائیں عالم، شروع شروع ءَ واجہ انچو گانا بجانا و انچیں چیزانی توکا ات۔ انچو یعنی پت پریشان ات، مبارک سک پریشان ات چہ وتی چکا عبداللہ چی۔ لیکن ہر وقت ءَ دعائے کت، آخر کہ اللہ پد جت، نیکیں مردمانی راہداری گت۔ شو سیدھا مدرسہ یا ونتی، بلائیں محدثی جوڑ بو، بلائیں حدیثانی ماہر۔ انچو حدیث و قرآن ءَ ماہر بوت کہ نوں قیامت تک عبداللہ بن مبارک اللہ ءِ ولی اللہ جوڑ بوت۔ انسان کدی انسان بگڑی پدا شر بی و شر بی۔ اللہ ءِ کرا اے نہیں کہ تو شروع ءَ بگڑتگ ءُ رندا شر بوتگ کہ من ترا قبول نہ کنی۔ اللہ ءِ رسول فرمائے، 99 سال مشرک کلمہ بوانی، اللہ گوستگیں درستیں گناہانی معاف کن۔ سجیں گناہ معاف، آئی خلاص۔ اگر ہمے روچا بمری، گھنٹہ یا بعد، نیم گھنٹہ بعد، یعنی کلمہ چی بعد ڈائریکٹ اللہ جنت بارت، اگر چہ آئی سرا دگہ نماز نہ تو نماز نہ ونتا۔ یعنی نماز ٹائم نہ گوستا، نماز ساری وفات۔ یک نماز نہ کتگی، نہ رمضان روچگی داشت، نہ دگہ زکات، نہ دگہ چیز، بس کلمہ ونت وفات جنتی۔ تو اللہ کرا باز یعنی کہ وسیع ایں۔ سمجھتے نا؟ اللہ گوشی ما واسعیں ذاتی ہوں۔ پشتے تی درسیں کتگین اللہ ترا مطلب اشی معاف کنت۔ ہاں، ہما وام اگر تو کتا ترا دیگی انت۔ چہ وام و اسلام آرگا چی معاف نبی۔ سمجھتے نا؟ وام دیگی انت، چہ حقوق العباد اش تعلق ہے۔ لیکن باقی تی شرک و کفر درو معاف کنت۔ تو منی عزیزاں، عبداللہ بن مبارک ءَ یک مردے سے، او ابو عبدالرحمن، 7 سال کہ من ریش درتکا، دو دانک دوئی منی پاداں کونڈاں درتکگ ات۔ وس کتا علاج نہ بوگائیں، زر خرچ کتا، مال خرچ کتا، اللہ منا گنج داتا۔ چون بکن کہ منی اے ریش وش ببان، شہ منا سک تکلیف کتا۔ عبداللہ بن مبارک وقت کہ ایشی احوال گپت کہ سجیں ڈاکٹر شتا، سجیں طبیباں شتا، ہر وڑ ایشی وتی کول بلوچ نے ڈلوکی ڈلینتا، ایشی مسئلہ حل نبوگا ہے۔ فرمائیتی مطلب یک سوجی دیں بکن تی مسئلہ حل بی۔ برو انچیں جاگہے، انچیں مردمے پٹ کہ آرا چاکے ضرورت ہے۔ آپا دور چہ کاری، تکلیف ہیں آپ واسطہ۔ برو چاتی بجن، چاتی تی چما آت، چشمہ آت۔ وقتی کہ چمک درک تو آپی دات، انشاءاللہ اللہ تی مشکل حل کن۔ وقتی کہ ایشی انچو کت، چا آپا کپ، ہمیں یقین دو سے روچاں توکا اللہ پاک شر شفا دات۔ تو منی عزیزاں، دگرے واسطہ اگر تو کنے، اللہ تی واسطہ کنت انت۔ دگرے واسطہ اگر تو جہد کنے، محنت کنے، دگرارا خوشی بدے، ترا اللہ خوشی دنت۔ وتی چکاں و جانور بھی رودیننت، وتی چکاں کئے نہ رودینیت؟ ترا باور کن، مروچی منی تی شہر تربت توکا کرپتی است، مگو دروگ۔ مچ انچیں مردم کہ ون نزاں من چیچو است۔ لیکن تو کدی ندیستا کہ ایشی مردم لین کتگاں، بیائے بھئی من زکات دیگا ہوں۔ مچ انچیں مردم کہ آ دشت وغیرہ یا دگہ جاگہ کٹگانی لین لگتگن۔ تو کدی نہ اشکو، من نہ اشکتا، بلکہ تو اشکتا۔ منی خیال ءَ ما ہمے شہر ءِ توکا زندگی گوازینگا اوں کہ ٹرک کہ اتکا تربت ءِ مارکیٹ ءَ اوشتات، بیا کٹگاں۔ حالانکہ تئی سرا عشر است، نصف عشر است۔ کٹگ مفتا رسگا، تو نہ اشکتا۔ ہاں، اے تو اشکتا کہ رمضان ءَ 300 بو قیمت ئی۔ گرکا گالی گپت کہ چاہ پراری گپت، بلے تو اے نہ اشکتا کہ مفتا کٹگ ملگا انت۔ ہڑتال مان، چیز مان، اشانی ہمے پروٹ سڑنت، رونت، ریچگ بنت، نقصان مان، بلے مفتا ترا نہ دینت۔ آخر اے شریعت ءَ عشر و نصف عشر کتہ، کجام روچ ءِ واسطہ اے عشر و نصف عشر کئے را دینت اش؟ ما ویران کئے را دینت؟ تو منی عزیزاں، ہمے مال انت، جمع انت، بینکانی توکا بینک اش گہینتگ انت۔ مرنت و رواں، مال ہمیدا پش کپ، اودا حساب دنت۔ ادا چک مڑتگاں، اے زمین ءِ سرا، آ زمین ءِ سرا، چک وت مہ وتا کشت و کوشاں، پت چری دنیا ءَ شت اور دنیا ءِ وتی مالانی حقوق ءِ گردن ءَ ایراں کہ زکات نہ کشتہ، بازیں حقوق ادا نہ کتہ۔ تو اے بھی یک مال ءِ محبتی ہو، اے بھی یک مال ءِ دوستی۔ چوشیں دوستی اللہ پاک مال ءِ کس ءَ را نصیب مکنات۔ ترا کہ اللہ مال داتا تو زکات تک نہ کشے۔ رب کعبہ قسم، اگر تربت ءِ صرف سیٹھاں زکات بکشتیں، غریب نام نشان پش نہ کپت۔ اللہ پاک ہمیشہ بیلنس کنت۔ یک علاقے توکا مثلاً شی کہ ہمینچو غریباں، اللہ مالداراں اپنا ہما قدر دن کہ غریباں اگر زکات بدیاں بالکل بیلنس بیت۔ بلے بیلنس ءِ جند کہ نہ کنے گڑا چون بیت؟ ترا اللہ ءَ داتا تو کہ نہ دیے غریبانا، زانے کہ بلائیں تکلیفی گپی۔ اے وڑا فساد پیلیت، اے وڑا نقصان بیت، وت مہ وتا در و دوچ بیت۔ تو بہرحال اے چیزا ترا شریعت اجبری سال اجازت نہ دنت۔ و شریعت ترا اے چیزا کدی بھی، مطلب اشیں کہ ترا قیامت تا چچو سزا رسی تو کدی نہ سوچتا۔ اللہ رسول، اللہ پاک قرآن توکا فرمانی، قیامت ءَ من تئی سہراں آس ءِ سرا تاپی، یوم یحمی علیہا فی نار جہنم، جہنم ءَ شما تاپی، ترا ما ہمیشہ پھر داری۔ اللہ قرآن توکا گوشگا انت، فبشرهم بعذاب الیم، اے وڑیں مردمانا دردناکیں عذاب ءِ خوشخبری بسنائیں۔ گوشگ بی، ھذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ اے ہمے مال کہ تو وتی واسطہ جمع کت، مرچی بیا اے مال ءِ تاما بچش، عذاب ءِ تاما بچش۔ اللہ ءِ رسول فرمائے، ترا مار گورا دیگ بیت، اے مار ترا ڈنگ جنت، گوشی انا کنزک، انا مالک۔ مذاق چی؟ اللہ ءِ رسول ءِ گوشتیں گفتار، اللہ ءِ قرآن۔ چی واسطہ من تو مال ءَ چو محبت ءَ گرفتار کہ اشی واسطہ حرام تک نہ چاراں؟ پرچا من تو اشی واسطہ قتل و کوش تک کناں؟ پرچا مال ءِ محبت ءَ من تو ای قدر گرفتار بوتگ؟ چی وجہ؟ بس حرص انسان ءِ۔ اللہ ءِ رسول فرمائے، بنی آدم ہما چیزے اگر اشرا دو وادی پر بہ بی چہ سہرا برسی، انگت سیمی فکرا بی، سیر نہ کنت۔ اشی ءِ دپارا قبر ءِ آپ سیر کنت و بس مری نوں قبر اشی ہما قبر ءِ آپ سرا برابر کن، باقی دنیا ءِ توکا اشی حرص ختم نہ بیت۔ ہمینچو برسی گوشی ہچ نیہ، ہمینچو زیادہ برسی زیادہ حرص ناک بیت۔ تو ای چیزے منا ترا شریعت بالکل اجازت نہ دنت۔ اللہ پاک فرمانی، بے شک قارون، ان قارون کان من قوم موسی فبغی علیہم۔ قارون کہ بنائیں سیٹھی ات، مالدار ات، بسمجھ کمپنی ات، اللہ کہ سک باز مال دات، نافرمان بوت۔ حالانکہ حضرت موسی ناکوزتک ات، تورات حافظ ات، سکیں دیندار ات، سکیں شریں مردمے ات، لیکن اللہ کہ مالدار کت بگڑت، موسی خلاف بوت۔ انچو اے ظالم موسی خلاف بوت کہ موسی علیہ السلام کہ وازا بی یک جنینے را باز زر دا، انچیں یعنی بیکاریں جنینے ات۔ موسی را بگو دوشی تئی چادر منی کرا پش کپتا۔ یعنی الزاماً جنین آدم یعنی کہ گوشت کہ من پیغمبر سر چون چوشیں گپے جنیں۔ سمجھتے نا؟ آخر کہ آرا دھمکی ممکی زر، 30 تیر زورے، 30,000 زورے، ہما مثال ءَ جنین شو موسی علیہ السلام مردمان جا بیان ہے، گوشی موسی تئی چادر منی کرا پش کپتا۔ تو حضرت موسی علیہ السلام انچو غضبناک بوت، ترا گوشتی اللہ ءِ قسم انت، بگوش منا ترا کئے فرماتا، اے چون گپ تو جنگا؟ اے لرزگ شروع بو، اللہ ءِ قسم کوش کو۔ گوشتی منا قارون زر داتا فرماتا، انچوشی لرزگ بند نہ بوت۔ تو موسی علیہ السلام ہمدا بددعا کو، قارون زمین ءِ توکا ایر پترت۔ قارون زمین ءَ ایر بوت۔ حالانکہ چچکے بلائیں سیٹھے ات۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ السلام ایشرا گوشت کہ ترا اللہ ءَ مال داتگا، اللہ ءِ راہ خرچ بکن، گڑا چی گوشگا لگت؟ قال انما اوتیته علی علم، علی علم عندی، منی کمال ءَ چہ من کمائینتگا، منی تجربہ و کمال، من بلائیں بزنس مین اوں، من بلائیں تاجرے و تجارے اوں، منی ہما تجربہ ءَ چہ من مال کمائینتگا۔ یعنی تو من نعوذ باللہ چہ من اللہ نہ داتگا۔ سمجھتے نا؟ باقاعدہ مرد منکر بوت کہ ای مال من وت کمائینتگ ات۔ سمجھتے نا؟ تو اللہ پاک فرمائنیت، یک روچے زینت ءِ روچا، عیدی ءِ روچا، اے وتی مال ءِ شوم پیش دارگا ات۔ اشترانی سرا وتی مال لڈتگاں، سہر و زر و چیزانا۔ قوم ءِ نیمگا در ات۔ آ کہ کم ایمان والا اتاں، گوشتی، چونیں نصیب والے، چہ چچو مالی است۔ آ کہ علم والا اتاں، گوشتی، نہ گوشے چو۔ اللہ ءِ کرا مستریں چیز مال نہیں، ایمان ہے، عمل ہے۔ سمجھتے نا؟ ہمی گپا ایشن جت۔ تو اللہ پاک فرمانی، من پدا زمین ءَ را حکم دات۔ سمجھتے نا؟ زمین ءَ را من حکم دات کہ قارون ءَ را وتی توکا ایر ببر۔ تو زمین تو اللہ ءِ حکم ءِ محتاج انت۔ اللہ ءِ حکم ءِ سر چلی۔ تو اللہ پاک ایشرا زمین ءِ توکا ایر برت۔ اللہ پاک فرمانی، من ایشرا زمین ءِ توکا ایر برت۔ لولا ان من اللہ علینا لخسف بنا۔ اے دگہ مردم شکر ہے کہ ما مطلب ایشی کہ زمین ءَ مارا ایر نہ بو، ما بھی انچیں گپ جت۔ تو منی عزیزاں، مال مستریں کامیابی نہیں کہ تو چچو مال دارے۔ کامیابی ایشی کہ تو مال ءَ چون خرچ کرے۔ چچو تو اللہ را راضی کنے مال ذریعہ۔ تو اگر اللہ ناراض کو مال ذریعہ تو پدا بس ختم، تئی تباہی ہے، تو چو قارون تباہ۔ قارون ہلاک شد کہ 40 خانہ گنج داشت، نوشیروان نمرد کہ نام نکو گذاشت۔ مستریں کمال تئی نہیں کہ تو چچو مالدار۔ مالداری و ظاہر ہے کہ اللہ وتی دشمناں بھی مال دے۔ یہ امریکی صدر درو مالدار نہیں، امریکہ توکا بنے بنے کمپنی نہیں، درو یہ نصارا یہودی درو مالدار نہیں۔ یہ سچی یہودی سیٹھ انت۔ باز کم چوشیں یہودی است کہ آرا مال نیست۔ سمجھتے نا؟ بلے ایشانی سیری شن چہ درد دوائیں؟ ہچ۔ یہ میمنا ڈائریکٹ جہنمی ہے۔ اللہ ایشان جہنمی قرار دیا گیا، اللہ رسول جہنمی قرار دیا گیا۔ تو ایشانی چی فائدہ مالداری؟ تو مسلمان ار اللہ کہ اسلام داتا، ہر چیزی تقاضا داتا۔ تو آ تقاضا انت، تو ای تقاضا انت کہ غریب مدد بکاں، مسکین مدد بکاں، پریشان حالیں مردم مدد بکاں، کسا را تکلیف مدے، تئی وجہ چہ کسا را ہچ وڑیں تکلیف مبیت۔ حتیٰ کہ اللہ رسول فرمائیں، العیادۃ فواق ناقہ، ای نہ کہ تو مریض ئے، تیمارداری روے ہمودا کول بلوچانی بنی سک دیے، بلوچی گپا اکثر جنت۔ ای نہ کہ ہمودا نو کمرزانی جنے نندے۔ اب مریض دعائیں جلدی بروات۔ من تکلیفوں ادا نشتہ کمرزانی جتا۔ واللہ مچ اچ مردم۔ واجہ فرما اشترے دوشگ حد تک ترا اجازت ہے۔ بس ہمینچکا تک مریض ترا منت۔ ہاں، اگر مریض وت لوٹی تی انچیں خاصیں مردمے گوشی نو مرو کمو کہ منند، آ دگہ گپے۔ نو عام مردمے شتا مریض چارگ، اودا مریض آرا تکلیف دیگ انت۔ کمرزان نشتہ قصہ و جن۔ باز مردم ہستن چو سے چار رواں اودا نو سیاسی گپ و جن۔ ہم مریض لوٹگا تو جلدی در بیائے۔ لیکن در نیت۔ تو اے ٹیما مریض دلا چی تی واسطہ بددعا در کے۔ تو کہ در کائے چی کلام بجنا شان۔ انچیں بددعا ترا داں کہ گپ نہ بیت۔ او مریض دیما چوشیں گپ مجن کہ مریض تکلیف بیت۔ یکے شو مریض ءَ تئی چی مسئلہ ایں؟ فلان فلان منی بیماری، آ، منی ناکو انچو بوتا، ہمیں بیماری مو گوشی۔ مریض ءَ تکلیف دار۔ یقین بکن یک شریں مریضی برابر زبردست، یک ہما نہ ٹپتا دپ شو آئی کے رب خان آباد ساری چی معلوم ہے کہ مریض ءَ کینسر ایں، ہما دپ نہ ٹپتگی مردم مچ ایں۔ گڑا تر چون ایں، تئی چی بیماری؟ کہ ڈاکٹر من نہ گوشتا، گوشی تو ترا حال ہچ نہ داتا۔ ڈاکٹر گوشتا ترا کینسر ایں، ہمیں روچا بزگ وفات کت۔ ای وڑیں مردم دنیا توکا است۔ مریض دیما تو آرا گوشے ترا کینسر ایں، ترا اللہ عقلی بداں۔ تو بزاں آئی دوست ایں یا دشمن ایں؟ تو مریض آرا ہچ وڑا تکلیف دیگے ترا اجازت نیست۔ اگر تو چوکو بزاں تو بلائیں ظلمے کنگا۔ تو عزیزان گرامی، مئے گپ بطور یک نصیحتی، یک مشورہ ای۔ منا گوں کس ءَ کوئی اختلاف نہیں، ہر کہ وتی وت زانت۔ لیکن شمئے چی خیال ہے؟ انو مثلاً یک شپے چچکیں بلاہیں ادا دھماکہ و فائرنگ و چون بوت انو چیزے روچ ساری۔ اے درو اسپتال ہمے لینانی انت۔ اسپتالانی نام من نگری، بلے شما درست تربت مردم معلوم ہے کہ اسپتال درو یکیں گلی توکا۔ اے مریضانی چی حال بوتا؟ اے مریضانا چچو تکلیف بوتا؟ یقین بکن من تو سرپد نباں، چہ کہ اگر یک مردمی یک کاری توکا آئی دلا کارا ریچ، جیسے کہ یک مردمی اگر ہر روز مطلب فائرنگ کن یا کہ راکٹ لانچر یا چیز جاں، آئی دلا چی آواز ہوئے چہ کہ عادت ہیں، بلے یک مریض بیماری آئی چی سرا گوزی، چچو تکلیف بیت۔ سمجھتے نا؟ اور چچو لوگانی توکا بزگیں مریضاں، کماشاں، گونڈواں، آنی سرا چی گوزی؟ مخلوق گنوک بیت، یقین بکن، مخلوق چک ڈنایاں، مسیتاں وانگایاں، اکثر مسجداں وانن، اے ٹیم چک۔ ایشانی پت و ماتانی سرا چی گوزی، یقین بکن، ایشانی مات و پتانی دل آخر زمان بیت، باریں منی چک چون۔ یکے گپ جا گوشی، من وتی سے چار گونڈو برتا ٹاپے کنگا۔ سمجھتے نا؟ تو ای وڑ کہ بوتا مشت کو دگہ جاگہے۔ تو من چاری، من تتک و شتوں کہ باری چی گونڈوانی چی حال، تو مری ادا اے گروگاں چم اشی ٹک کیا سا۔ تو ای تکلیف آں، مریض تکلیف کنگ شریعت ترا اجازت نہ دنت۔ اگر شریعت مطابق چلے، بچار اللہ رسول صلی اللہ علیہ وسلم غزوہ بدر کجا کت؟ شہرا چی ڈن۔ غزوہ احد شہرا چی ڈن۔ ہر جنگا تو بچار شہرا چی ڈن، علاقہ چی ڈن، تاکہ جنین آدم، کماش، گونڈو، ہچ وڑا چیزا مگندن۔ ہاں، تکلیف مبنت۔ ہمیں سنت رسول انت۔ جنگ تو انسان کنت، دنیا حساب ظاہر انت۔ دنیا توکا جنگ بنت، لیکن جنگانی چند اصول است انت۔ آئی توکا ہمیشی کہ جنین آدم، کماش، گونڈو آئی چی متاثر مبنت۔ تو نوں اندازہ بجاں، وقتی کہ احزاب جنگ بوت، غزوہ خندق بھی گوشنتی، تو اے پورے جہان اتکو یک جاگہ جمع بو۔ نوکیں اگر شر سمجھگ لوٹے، بسمجھ کہ نیٹو، نیٹو گندے سجا افغانستان سرا چو پرت، نیم دنیا یعنی افغانستان سرا ہمیں وڑا نیٹو بسمجھ۔ آ دورے درو یک جگہ بوتگ۔ یہاں تک کہ مدینہ ظالم یہودی کہ مسلمانانی گوما تپاک اتا، ایشان بھی گو نو موقع ما بھی شمارا ساتھ نہ دیاں، چوشیں ظالم دوکا۔ بنو قریظہ ای وڑا دھوکہ دات، حالانکہ عہد بوتگ ات کہ ما شما یک کننے، دشمن دیما ما شما یک کننے، چارتی نو موقع ایں۔ اللہ رسول مشورہ کت، چون بکنے، اے پورے لشکر پیدا کمیں جنگا۔ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فارس مردم ایران ہے، گڑا آئی مشورہ دا، واجہ دگہ راہ نیست۔ خندقی مدینہ چاروں طرف کنگی، چہ کہ مدینہ والا بھی دھوکہ دیگا انت، یہودی دھوکہ دیگا انت، اور دومی شی کہ ای بلائیں لشکر اگر ما ڈنا برو مقابلہ بکنن تو ہچ وڑا مقابلہ سمجھا چی ڈنے، چہ کہ ای چکی بلائیں تعدادیا اور میں مطلب اشیں کہ ہر وڑا سہولت کم انت۔ تو مشورہ دا کہ واجہ پوری مدینہ را خندق بکن، غار پر۔ یقین بکن، حدیث ہیں توکا مردم چمانی ارس رچن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پورا آقا پورا واجہ وت بھی کارات۔ واجہ پورے ریش مبارک، مود مبارک آقا پورت۔ ورگ نیست۔ اللہ رسول 1400 صحابانی گما خندق کھدائی کنگا ہے۔ یکی ابھی نان نوارتا، اللہ رسول ابھی وتی لاپا سنگ بستا، صحابہ بھی سنگ بستا۔ کار بوگا انت۔ ای وڑا اسلام منا ترا کسر بوتا۔ نو حضرت جابر ات، یا رسول اللہ، ما ترا و تئی چند ساتھیانا دعوت دیگ لوٹیں، گونڈیں شنکی من است، ما ہمیشی را ترا دعوت دیگ لوٹیں، بلے آ ردا کہ ما محدودیں ورگی۔ سبحان اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای گپ کہ اشکت، اعلان کو، او پورے لشکر جابر شمارا دعوت کتا۔ جابری لوگا شمے دعوت ایں۔ جابر شو وتی لوگی را حال دا کہ بیا کہ واجہ دوستانا لوٹائیں۔ گوشتی تو واجہ را گو کہ ورگ انچو کم، شما گو چی گڑا اللہ، اللہ رسول سی مسئلہ وال کنا۔ اللہ وتی نبی وت مدد کن۔ آ اللہ وتی نبی را وت مدد کن تو معجزہ کن، تو ہچ پریشان مبو۔ یقین بکن حدیثانی کتاب انت موجود انت کہ ہمیں کمکیں ورگ اللہ رسول پورے لشکرا را بس بوت۔ پورا ورگ پش کپتن، پورے ورگ آنی کرا ما وڑا ایرتاں۔ لیکن چی؟ اللہ رسول ہمے واسطے خندق کھدائی کت کہ جنین و چک و پیری متاثر مبنت۔ تو بہرحال کہ یعنی اگر حقیقت بچارے تو ای چیز باز متاثر کنت۔ او پدا مئے وزیر اعلیٰ سرفراز بگٹی صاحب، ہمینچو اے واجہ تعریف بہ بی کم انت۔ سمجھتے نا، ما تعریف کنگا کہ فور جی بند بہ بیت۔ جب فور جی مسئلہ نہیں دارو کہ فور جی بند کنگا چی تو مسئلہ حل کنے۔ فور جی بند بہ بی، باندا نیٹا بند ہوگا، پوشی بکو بجلی بھی بند بکنے کہ بجلی وجہ چی بوگا۔ ای وڑ گڑا پدا مئے ملک وزیر اعلیٰ ہے۔ فور جی اگر تو کجام علاقہ بند کن، چچو مردماں تو اذیت دیے۔ اے وڑے واقعہ ہر رو نہ باں، کدی کدی بند ہو، چچو مخلوق اذیت بی، چچو عوام بزگ بی۔ انو فور جی سرا مخلوقاتانی کاروبار چلگا انت، روزگار تو نہ دیے، نوکری تو نہ دیے، ہمے فور جی تک بند کنے کہ مخلوق بلے ذلیل چی ذلیل تر بہ بنت، خوارا چی خوارتر بہ بنت۔ خدا دوستیا کمو سوچ و سمجھ، شعور بکن، اینو کاری کہ تو شما فور جی بند بکی، ہمینچو تئی تعریف من بکی کم نہیں۔ وزیر اعظم شہباز شریف صاحب گوشتا بھئی، ہرچی کہ مدد لوٹی، ما تیار ہوں، آپریشن بکنت۔ ای عوام وت گژنہ بدحال ہے، یا کہ بجلی ذلیل کت ہر کسارا، بے روزگار ہر کا، ہر کا مہنگا ہے وت۔ نو اگر آپریشن بھی بیت، تو اے آپریشن چی، چی بزانے لوپ لوپ۔ زانے فوج ہچبر رحم نہ کن، قرآن گوشگا انت۔ اللہ قرآن گوشی، قالت ان الملوک اذا دخلوا قرية افسدوها وجعلوا اعزة اهلها اذلة وكذلك يفعلون۔ ہما جنین آدم بلقیسا گو اگر لشکر فوج بیت، اے ملوک بیایاں شہر تہا داخل بباں، عزت داریں مردمانی عزت پامال بیت، ادا فساد بیت، احترام والے مردم بے احترام کنگ بنت۔ ظاہر ہے کہ فوج گوں بوٹن لوگا بہ پتری چے سے تی عزت کنت؟ آ ہچبر تی عزت نہ کنت۔ آ ہر وڑا تی واسطہ نہ وش انت، اگر تی لوگا پہ تو بھئی من پٹی تو چی پٹے؟ ادا مردمان چی است؟ چی تو پٹے؟ بس لوگ و لوگ۔ اے شپا کہ معاملہ بیتگے، گلی مردم، اے علاقہ مردم درستانی لوگاں۔ ارے آ ٹیما کہ بوگا تو گار تے، نو کہ سرد و سپیٹا تو نو اتکے کے بوتا، ما نو چی زانا کے بوتا؟ ما نو زانا کے بوتا؟ اگر مثال کے طور پر نو مردم پیداکا دھماکے بوت، نو بغیر ہمیں مردمانا بجن لٹ بدے۔ نو ایشیا بزگا بزانی دھماکہ بی، ای چون اتکو ہمیں وتر سری کو؟ ای چون گوں گاڑی ءَ گوں موٹر سائیکل اتکو ہمیں وتارا؟ ظاہر ہے کہ دھماکہ بی، ای بھی مرتو کا، ایشی بھی گاڑی ءَ شیشگانا، مطلب ایشی کہ ہم پرزا چیز لگ۔ تو وقتی کہ ای پیم بہ بیت، پدا رندا عوام پریشان۔ تو بہرحال کہ اگر دعا بکنت کہ آپریشن مبات، یقین بکن، اگر آپریشن بو، یقین بکن، ذلتی ذلت بیت۔ و خدا را آ اسباب کہ علاقانی توکا، شہرانی توکا، سمجھتے نا؟ ادا جو نزدیک راکٹ میزائل لگتگ ات، میزائل چیز راکٹ لانچری، واللہ جنین آدم شکم چک سست و کپت۔ آش تک بزگ ہون پالاد۔ چچو خرچہ کتہ ایشی غریبیں چکانی پتا۔ راکٹ لانچر ظاہر ہے کہ انسان لوگے کرا گوڑی، جنین آدم ہر کدی مردم لاپ پوری را گوڑی نیت۔ تو گوڑی نے ظاہر ہے کہ بزگ چچو مخلوق یقین بکن تکلیف یہ چیزاں چی۔ تو میں ایک مشورہ ہے، کسی زوری، زوری نہ زوری تے وزنا، باقی ایشی کہ اگر اللہ مکنات آپریشن بہ بیت تو برحال عوام واسطہ باز تکلیف ہے۔ عام مردم سک تکلیف بیت۔ ہما مورا کہ جنین آدمی ءَ، ای بھی قصہ توکا بلقیس جنین آدمی ءَ گوشتے ملوک کے داخل بی عزت خراب بنت۔ آ مور، اللہ پاک فرمان یک جنین آدمی ءَ مور، مؤنثیت، مادیت۔ وقتی کہ حضرت سلیمان علیہ السلام وتی لشکر ءَ گوزگا ات، درستیں مورانا گوشتے، پترے ہونڈا، پترے ہونڈا، سلیمان پیداکے گوں وتی لشکرا شمارا لگتمال کن، شمارا لیواسی، شما پادانی چیرا بے، شما مرت، برو ہونڈا، ہونڈا پترے۔ قرآن ای گپا جنگا سورہ نمل توکا۔ قالت نملة يا أيتها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون۔ مورا ہما مادرا گوشت کہ برو تی ہونڈا، ہمے گپ اللہ سلیمان علیہ السلام ءِ گوشا سر کت۔ سلیمان علیہ السلام ءَ تو اشکو کندگا لگت۔ گوشت، اللہ تئی شکر، تو منا مورانی تک آواز و گپ سکارینتا۔ اللہ تئی چچو شکر۔ تو گوشگ ءِ مقصد ایشی، خدا را جیسے کہ من گوشت کہ اللہ ءِ رسول ءَ بھی جنگ کتا، سمجھتے نا، بلے ڈنا کتا، سمجھتے نا، شہرانی توکا، علاقانی توکا بیمار است، مریض است، کماش است، لاپوریں جنین آدم استن، گونڈیں تبلاں گوانزگی چکاں، اسپتال تو ہرچی جنین است، بیچارہ انو چک مات بوگی، یکی انو چک مات بوتا، یکی برزگ درد کاٹگا انت۔ قرآن گوشی کہ جنین آدم چکے پیدائش ساعتا چچو تکلیف بیت۔ نو ای کہ ای وڑیں گپاں، ای وڑیں دماغا و چیزاں اش بکناں، ای بزگانی سر چی گوزیت؟ تو بہرحال بطور نصیحت و بطور یک مشورہ، خدا را اگر مئے گپ چلیت، نہ چلی وہ نہ چلی، صاف ظاہر۔ خدا را ای شہرانی توکا، علاقانی توکا، ای وڑیں چیزاں چی عوام انتہائی تکلیف بیت، انتہائی عوام من گپاں، عوام سک باز بزگ بیت۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا مریضانی قدر نصیب بکنت۔ اور خصوصی مرچی یک دعائی، یک مریضی کراچی ءَ زیر علاج انت اور ادا تربتا چی آرا کوما ءِ حالت ءَ برتا اور ہمودا ہم اسپتال جناح سلیم نام انت۔ یقین بکن من نام مرچی مطلب چی جست کتا بچکارا، من نزانی کہ کئی چکیں، لوگ کجا انت۔ بس اللہ رضا خاطر ما مطلب اشی اعلان کتا، وتی دوست و محبوبانا گوشتا، برتا کراچی و مطلب اشی ہمودا زیر علاج، ہمودا ایشرا خرچ بوگا، زی منی چک شتا، ابراہیم جان دا چارگا، یہ دیگہ نشتگم، بلے شاباش انت، اے سی یو توکا اشتگی، بہرحال پوزیشنی داتا کہ بالکل بیہوش انت۔ سمجھتے نا، زندگی موت کشمکش انت۔ تو بہرحال مروچی چندہ دگہ یکے کہ من نزانی اتکا نیتکا، واللہ عالم، بلے بایدیں کہ ما شما اشی مدد بکنیں۔ سمجھتے نا، اس سلالہ بازارے گی، بایدیں کہ منی آواز ہر جاگہ سر بی، مدد بکنت۔ اودا دروگ شی گرگے سرا انت۔ یکی چہ موتا بچیت، اللہ پاک فرمانی، "ومن احیاها فکانما احیا الناس جمیعا۔" تو یک انسانی بچاریں، بزاں تو پوری جہان بچاریں۔ پوری انسانیت بچاریں۔ اگر مردمے تو کشت، اللہ گوشی بزاں تو پوری جہان کشت۔ تو اللہ کرا انسان مزنیں قدرے است، مزنیں عزتی است، مزنیں احترامی است۔ تو بہرحال دگہ یکے دعائے درخواست کتا، سدیس، آئی چک گونڈوئی آئی سی یو داخل ہے، صرف دعائے درخواست کتا۔ اللہ را گنجائش داتا علاج کنگا، اشی صرف دعا بکنے۔ تو دعا بکنے تو اللہ اشانا شفا بداں اور سلیم واسطہ خصوصی تعاون ہم بکنے۔ تو بہرحال ویڈیو میں کہ راستے کسے چارگ لوٹی کہ چی پوزیشن ہے۔ ادا تربتا مطلب اش کہ سیولا بوتا، ادا وا اشان جواب داتا۔ سمجھتے نا کہ میں گما نبی، نو ایمبولینس کتا برتا۔ سمجھتے نا؟ تو بہرحال ادا جناح داخل ہیں، ما شما باید اشی تعاون بکنیں۔ یقین بکن اگر زندگی موت اللہ دستا، اگر مثلا اللہ مکان وفات بھی بکن، مثال دے اللہ مکان، کم از کم دلا یہ کنزی کہ میں علاج بوگا ہے۔ نو یہ وڑا اگر قوم ساتھ نہ دا، گڑا قومی کہ وتی مریض یا یہ حالت ہے ساتھ نہ دے چی کان؟ تو اشکیں گپ نہ، صرف گپ پہ جنگ، بہرحال ساتھ بھی دیت۔ اور انشاءاللہ امید ہمیش ہے کہ انشاءاللہ اللہ پاک آرا صحت داں واپس پہ سلامتی کیت انشاءاللہ، بوشت انشاءاللہ۔ اور دعا کرت کہ اللہ پاک مدارس صاحبات کامیاب بکن، عبداللطیف جان بلجان اللہ کامیاب بکن، جان زیب پنجگوری اور محمد زیب صدیق خارانی اللہ کامیاب آباد بکن، رحمدل واجداد بلیدئی، شیخ اسحاق عمانی، شوکت، عطا شاد، اکبر دشتی اللہ شاں آباد کام بکن۔ دعا بکن مخیر حضرات معاون اللہ آباد بکن، کامیاب بکن۔ دعا بکن بھائی عبدالرحمن اللہ جنت فردوس نصیب بکن، اہل خانہ اللہ آباد کامیاب بکن۔ دعا بکن کہ اللہ پاک میں ہرچی گوشداروکاں دین دنیا را چون ترقی عطا بکن۔ دعا بکن اللہ میں ذکری برادر ہدایت نصیب بکن۔ اللہ پاک حماس سے مجاہدانی مدد بکن۔ اللہ پاک اسرائیل اگر ہدایت نصیب نہ، ٹکر ٹکر، قیمہ قیمہ، ریزہ ریزہ اللہ بکنات۔ اللہ اشان نشان عبرت جوڑ بکنات۔ دعا بکن اللہ مریضان شفا بدا اور ہرچا وفات بوتا ہرکا اللہ نا اعلیٰ درجات نصیب بکن۔ و دعا بکن اللہ پاک مارا شمار اسلام محبت نصیب بکن۔ چمد چی متی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔